سنجر نامستمت شہید علامہ افتخار احمد حبیبی رحمت اللہ علیہ اللہ قبر رضیہ کروڑوں رحمت نزول کے پارے دارے میلاد منیں گے او اینا او کا قدم ہو رہا ہے دیترنا بدلہ سے دا جاری مس واللہ انت پارے واللہ پارے رکھ سائیں اسماعیل شاہ صاحب کرے دا انہ کرننگا تھی میلادی سائی اسماعیل شاہ اللہ نہ تے نہ طرفن ٹیم تے پورا مستق تے نہ خدمت تے کرے اسٹیج اتوس رسول اللہ نے میلاد منائے فے دار منبر پارے کہ اگر میلاد نے مصطفیٰ نہ خاطرن سید اسماعیل شاہ اگر روڈ آتی جارو خلوئی بس اسماعیل شاہ انہ دیتے ان کی سعادت سمجھے کی داؤن عید کھنے یاد انہوں اگر یاد آرے یا فٹ کھرے ہو اینا مخلوق لوراتی مارس مسپائی کرے اسماعیل شاہ اینا سائیں اسماعیل شاہ اللہ تعالیٰ بلند فرمائے پہ او اینا دا سدے میلاد کیک کرے پا اسماعیل شاہ صاحب نا امو خلوص نا برکتر میلاد بڑھائیں گا نہیں اکمل سنے دا سا شاہد قصد پاروئے مولی سعید احمد کرننگا تھیے تھے سید الطاف شاہ کرننگا تھیے تھے آجی اصغر علی کرننگے تھے آجی عبدالباقی کرننگے تھے آجی میراب خان کرننگے تھے ننم کان ہے لیکن خوش مفیر نن کان ہے نن تیرا اولاد آتے انن پیغام تے سنن انن عشق رسول لے گٹی دے بلائے فینن ننے ہم پت قسم خدا نہ دا کر زیادہ میلاد انشاءاللہ ہمارے سائن ہوئے